ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، يۇقىرىقى لېكسىيەلىرىمىزنى ئاشۇنچىلىك سۆزلەپ ئاخىرلاشتۇردۇق. ئەمدىلىكتە ئانالىز قىلايلى، تەھلىل قىلايلى. ھازىر پىرېزىدېنت ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئىككى دۆلەت باشلىقلىرىنىڭ ئۆتكۈزىدىغان سۆھبىتىگە پۈتۈن دۇنيا دىققەت قىلماقتا. ئەنىڭ ئۈستىگە بۇ قېتىم بىز سىلەرگە لېكسىيە سۆزلىگەندە دېدۇقكى، ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ قېتىم جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ كېيىنكى 50 يىلىنى، يېرىم ئەسىرلىك مۇناسىۋىتىنى بەلگىلەيدۇ دېگەن نەرسىنى سىلەرگە سۆزلىگەن ئىدۇق. تېخى بۇ توغرىدا ھېچقانداق گەپلەر ئوتتۇرىغا چىقمىغان بولسىمۇ، لېكىن نېمىلا بولسا تور بېتى ۋە گېزىتلەردە شۇنداق گەپلەر ئوتتۇرىغا چىقتى. بىز يۇقىرىقى لېكسىيەلەرنى سىلەرگە شۇنداق سۆزلەپ ئۆتتۇق. ھازىر ئەمدى ئاڭلىساق، ھازىر جۇڭگولۇقنىڭ سۆزى بىلەن ئاڭلىساق، مەسىلەن، باشتىكى گېنېرال جۇ چىڭخۇنىڭ سۆزى بىلەن ئاڭلىساق، ئۇ بىرىنچى مەسىلە بولۇپ، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا يېڭىچە چوڭ تىپلىق دۆلەتلەر مۇناسىۋىتىنى ئورنىتىش مەسىلىسى بۇ قېتىم مۇھاكىمىگە قويۇلىدىكەن. بىز بۈگۈن جۇڭگولۇقلار نېمە ئارزۇ قىلىدۇ؟ جۇ چىڭخۇلار نېمە ئارزۇ قىلىدۇ؟ ئۇنى قويۇپ تۇرۇپ، مەن بۈگۈن ئۆزۈم بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن، مەن بۈگۈن ئامېرىكىنىڭ گراژدانى ۋە پۇقراسى بولۇش سۈپىتىم بىلەن پىرېزىدېنت ترامپ ئەپەندىگە قويىدىغان تەلىپىمنى سۆزلەپ ئۆتمەكچىمەن. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز ترامپ ئەپەندى، يېقىندا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق ۋەكىلىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ۋەكىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئامېرىكا دۇنيانىڭ ۋىجدانى دېدى. ناھايىتى تولۇق خۇلاسىلاپ شۇنداق دېدى ۋە تولۇق ھۆكۈم ۋە لوگىكىلىق ھۆكۈم بىلەن شۇنداق دېدى. بىز ھەم شۇنداق ھېسابلايمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى دۇنيانىڭ ۋىجدانى. بىز ئۇرۇشتىن كېيىنكى 70 يىللىق تارىخقا قاراپ كېلىدىغان بولساق، ئامېرىكا بىر قانچە قېتىم ئۇرۇشقا قاتناشتى. لېكىن ئۇ ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن ئەمەس، ئۆزىنىڭ زورى بىلەن ئەمەس، ئۇ پەقەت شۇنداق سەۋەبلەردىن ئەسكەر چىقارمىسا بولمايدىغان ئەھۋال ئاستىدا ئەسكەر چىقاردى. مەسىلەن، كوسوۋوغا ئەسكەر چىقاردى، سومالىغا ئەسكەر چىقاردى. مەسىلەن، شۇنىڭدەك ئېيتساق، ئانىڭدىن كېيىن ئاندىن شەرقىي تىمور مەسىلىسىدە قاتتىق دىپلوماتىك بېسىم ئىشلەتتى. مۇشۇ مەسىلىلەر شۇ بويىچە ھەل بولدى. مۇستەقىل بولىدىغان دۆلەتلەر مۇستەقىل بولدى. ئاندىن روسىيە بىلەنكى بولغان مۇناسىۋەتلەرنى بىز تالاي قېتىم سۆزلەپ كەلدۇق. ئەمدىلىكتە، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز ترامپ ئەپەندى، بۈگۈن سىز رەئىس شى جىنپىڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزىدىكەنسىز. بىز ئۇيغۇر، بىز ئۇيغۇر، ئۇيغۇرىستان دېگەن يەردە ياشايدۇ. ئۇيغۇرنىڭ ۋەتىنىنى خىتايلار شىنجاڭ دەپ ئاتايدۇ. ھازىر خىتاي بۇ ئۆلكىنى كونترول قىلغىلى ياكى مۇستەملىكىسىگە ئايلاندۇرغىلى 70 يىلغا يېقىنلاپ كەلدى. 70 يىلغا يېقىنلاپ كەلدى. جۇڭگو بىلەن ئۇيغۇرلار ئوتتۇرىسىدىكى مەسىلىدە ئۇيغۇرلار جۇڭگولۇقلارنىڭ ھەممىسى تاجاۋۇزچى دەپ قارايدۇ. چۈنكى ئۇيغۇرلار بىر 10 يىل ئىچىدە، ياكى قىسقا-قىسقا 10 يىل ئىچىدە ئىككى قېتىم مۇستەقىللىق جاكارلىدى. بىرىنچى قېتىم 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى ئۇيغۇرىستاننىڭ قەشقەر ئۆلكىسىدە مۇستەقىللىق جاكارلىدى. ئىككىنچى قېتىم ئۇيغۇرىستاننىڭ ئىلى ئۆلكىسىدە، غۇلجا شەھىرىدە 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى مۇستەقىللىق جاكارلىدى. مۇشۇ سۈپەتلەرنى ئالغاندا ئۇيغۇرلار مۇستەقىل دۆلەت قۇرۇش ھوقۇقىغا ئىگە مىللەت ئىدى. لېكىن خىلمۇ خىل سەۋەبلەر تۈپەيلى، خەلقئارا بېسىم ئارقىلىق، مەسىلەن، ستالىننىڭ بېسىمى ئارقىلىق، ئانىڭدىن كېيىن ستالىن بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلگەن موسكۋا شەرتنامىسى بىرىنچى قېتىم 1945-يىلى، ئىككىنچى قېتىم 1950-يىلى. مۇشۇ شەرتنامىلەر ئارقىلىق ئۇيغۇرنىڭ دۆلىتى مۇنقەرز قىلىندى. بىز شۇنىڭ ئۈچۈن تاجاۋۇزچى دەيمىزكى، بىر مىللەت مۇستەقىللىق جاكارلىغان ئىكەن، ئۇ دۆلەتنى ياكى مۇستەقىللىق جاكارلىغان مىللەتنى ئىككىنچى بىرسىنىڭ ئېتىراپ قىلىش قىلماسلىقى ئىككىنچى گەپ. ئۇ بۇ پەقەت خەلقئارا رەسمىيەت مەسىلىسى. قاچان ئۆتۈۋالسىلا بولۇۋېرىدىغان ئىش. لېكىن بىر تاجاۋۇزچىنىڭ ئالدىدا مۇستەقىللىق جاكارلىغان مىللەتمۇ ئوخشاش، مۇستەقىللىق جاكارلىمىغان مىللەتمۇ ئوخشاش بولۇپ كەلدى. مەسىلەن، ئالايلى، 1917-يىلى روسىيەدە ئۆكتەبىر ئىنقىلابى غەلىبە قىلدى. 1918-يىلى ھازىرقى لاتۋىيە، ئېستونىيە، ئازانىيە دۆلەتلىرى مۇستەقىللىق جاكارلىدى. بىراق، 1939-يىلى روسىيە بىلەن گېرمانىيە، گىتلېر بىلەن ستالىن ئوتتۇرىسىدا تۈزۈلگەن شەرتنامە بويىچە بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت سېتىلدى. روسىيەگە سېتىلدى. پولشا دۆلىتىنىڭ يېرىمى گېرمانىيەگە ئايرىپ بېرىلدى. دېمەك، چوڭ دۆلەتلەر مانا مۇشۇنداق كۈچ ئارقىلىق، ھەربىي كۈچ ئارقىلىق، مانا مۇشۇنداق بېسىم ئارقىلىق، مانا مۇشۇنداق تاجاۋۇز ئارقىلىق مەيلى ئېتىراپ قىلغان مىللەت بولسۇن، مەيلى ئېتىراپ قىلىنمىغان مىللەت بولسۇن، ئوخشاشلا تاجاۋۇز قىلالايدىكەن دېمەكچى بىز. ئۇيغۇرلار شۇ ۋاقىتتا ئىككى قېتىم مۇستەقىللىق جاكارلىدى. ئۇيغۇر قۇرغان، دۆلەت قۇرغان بۇ ۋاقىتتا بۇ ئەتراپتا ئىككىنچى بىر دۆلەت يوق ئىدى. پەقەت ئۇ تەرەپتە سابىق سوۋېتلەر بار ئىدى، بۇ تەرەپتە گومىنداڭ ھۆكۈمىتى بار ئىدى. ئېنىڭدىن باشقا ھىندىستان، پاكىستان، ئۇ بۇ دېگەنلەرنىڭ ھەممىسى ئەنگلىيەنىڭ مۇستەملىكىسى ئىدى. ئۇيغۇرلار شۇڭا شۇ ۋاقىتتا ئېتىراپ قىلىنىشقا تېگىشلىك مىللەت ئىدى. بىراق بىز تەكرارلايدىغان سۆز، ئاخىرى ئېچىلغان 1945-يىل 2-ئاينىڭ 14-كۈنى ئېچىلغان خەلقئارا يالتا كېلىشىمى، يالتا كونفېرېنسى ۋە مۇشۇ كونفېرېنس، مۇشۇ كېلىشىم ئاساسىدا ئېچىلغان روسىيە خىتاي روسىيە-خىتاي يىغىنى، خەلقئارا يىغىنى ياكى ئىمزالانغان روسىيە-خىتاي شەرتنامىسى 1945-يىل، 1950-يىل، ئەمدى بۇلارنى ئاخىرلاشتۇرىدىغان ۋاقىت كەلدى. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز ترامپ ئەپەندى ئۆتكەن يىلى 5-ئايدا سابىق پىرېزىدېنت ئوباما ياپونىيەنىڭ خىروسىما ئارىلىنى زىيارەت قىلىپ، شۇ ۋاقىتتا ئاتوم بومبىسىدىن زەخىملەنگەن ياكى ۋاپات بولغانلارنىڭ قەبرىستانلىقىغا گۈلچەمبىرەك قويدى. 2016-يىلى 12-ئاينىڭ 27-كۈنى ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې پېرل ھاربور پورتىنى زىيارەت قىلىپ، شۇ ۋاقىتتا تۇيۇقسىز ھۇجۇم بىلەن، ياپونىيەنىڭ تۇيۇقسىز ھۇجۇمى بىلەن قۇربان بولغان ئامېرىكىنىڭ ئوغۇل-قىز، قىزلىرىنىڭ قەبرىسىگە گۈلچەمبىرەك قويدى. مەن شۇنداق ئويلايمەنكى، دېمەك، شۇ ۋاقىتقا يەتكەندە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيەنىڭ مۇناسىۋىتى ياخشىلاندى. يەنى شۇ ۋاقىتقا يەتكەندە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيەنىڭ يىراق شەرق ئۇرۇشىغا مۇناسىۋەتلىك مۇناسىۋەتلىرىدە ئۆزگىرىش ھاسىل بولدى. ياكى ئېنىق ئېيتقاندا، سابىق پىرېزىدېنت ئوباما ياپونىيەنى ئۇزۇل-كېسىل ئازاد قىلىۋەتتى. ياپونىيە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ تۇمانلىرىدىن يېنىپ چىقتى. ياكى شۇ ئۇرۇشنىڭ تەجرىبىلىرى يا تارىخىي سەۋەبلىرىدىن ئۆزى پۇشايمان قىلسۇن، قىلمىسۇن، بۇ ياپونىيە ھۆكۈمىتىنىڭ ئۆزىنىڭ مەسئۇلىيىتى. لېكىن شۇ ئۇرۇشنىڭ قاتارىدىن يېنىپ چىقتى. ياكى تارىختىن يېنىپ چىقتى. مۇنداق ئېيتقاندا، ياپونىيە نورمال دۆلەت قۇرۇشنىڭ قەدىمىنى باستى. ياكى شۇ يولغا قاراپ يۈزلەندى. ئۇنىڭ ئۈچۈن نۇرغۇن قانۇنلار ئۆزگەرتىلدى. پەقەت ئەڭ ئاخىرقى بىر قەدەم ياپونىيەدە ئاساسىي قانۇننىڭ ئۆزگەرتىشىلا قېلىپلا قالدى. ئەمدىلىكتىكى بىز، بىزنىڭ ئىگىمىز يوق ياكى بولمىسا بىزنى قوللايدىغان، مەدەت بېرىپ ئوتتۇرىغا ئېلىپ چىقىدىغان بىر ھۆكۈمەت ھازىرغىچە بولمىدى. پەقەتلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يىللىق دوكلاتىدا ئېلان قىلىنىۋاتقان ئۇيغۇرلار توغرىسىدىكى كىشىلىك ھوقۇق مەسىلىسىدىكى خىتابنامىلاردىن باشقا ھېچقانداق بىر سىياسىي قوللاشنىڭ ئۆزىگە دېگۈدەك بىز ئېرىشەلمىدۇق. بىز مۇشۇنداق بىر پەيتتە ئەمدى ياپونىيە مۇشۇ يىراق شەرقتە ئازاد قىلىنغان ئىكەن، مۇنداق ئېيتقان ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ ياپونىيە سېپى ياكى ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىغىمۇ خاتىمە بېرىلگەن ئىكەن. ئەمدى مۇنداق ئېيتقاندا، ئەينى چاغدا 1989-يىلى 11-ئاينىڭ 9-كۈنى ياۋروپادا يالتا سېسسىيىسىنىڭ ياۋروپا ئىستراتېگىيىسى گۇمران بولدى، بىتچىت قىلىندى، شەرقىي ياۋروپا ئازاد بولدى. ئىككى گېرمان بىرلەشتى، ئىككى بېرلىن بىرلەشتى. دېمەك، يالتا كونفېرېنسى ياۋروپادا ئاخىرلاشتى. ئەمدىلىكتە ياپونىيە ئۇزۇل-كېسىل ئازاد بولدى دەپ مەن شۇنداق، شەخسەن مەن شۇنداق قارايمەن. مۇنداق ۋاقىتتا يالتا كونفېرېنسى، يالتا خەلقئارا يىغىنىنىڭ ياكى مەخپىي شەرتنامىسىنىڭ ئاسىيا ئىستراتېگىيىسىمۇ ئاخىرلىشىشى كېرەك. ئەمدى ۋلادىمىر پۇتىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنمۇ ئوتتۇرىغا چىقىپ، خۇددى ئەينى چاغدا گېرمانىيە ۋە ستالىن ئوتتۇرىسىدا، گىتلېر بىلەن ستالىن ئوتتۇرىسىدا تۈزۈلگەن شەرتنامە بويىچە ئازابلانغان شەرقىي ياۋروپا خەلقىدىن ئەپۇ سورىغاندەك ۋە بالتىق بويىدىكى ئۈچ دۆلەتتىن ئەپۇ سورىغاندەك، ئەينى ۋاقىتتا گورباچېف ئەمدى بۇ قېتىم ۋلادىمىر پۇتىن ئوتتۇرىغا چىقىپ، ئاسىيادىكى تارىخىي خاتالىقلىرىنى تۈزىتىشى كېرەك. مەن ئۆتكەندىكى لېكسىيەمدە دېدىم، پىرېزىدېنت بۇش ئەپەندى يالتا كونفېرېنسى زور تارىخىي خاتالىق ئىدى دېگەن ئىدى دەپ كۆرسەتتىم. ۋلادىمىر پۇتىن ئەپەندى پىرېزىدېنتنىڭ ئەمدىلىكتە رۇس-خىتاي شەرتنامىسىنى ئاشكارىلايدىغان ۋە بۇ ئارخىپنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىدىغان پەيتى كەلدى. ھەر ئىككى شەرتنامە 45، 50-يىلى ئىمزالانغان شەرتنامىلەر ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك ئىدى، مانجۇرىيەگە مۇناسىۋەتلىك ئىدى، رۇسىيەنىڭ يىراق شەرق سىياسىتىگە مۇناسىۋەتلىك ئىدى. بۇنىڭدا ئۇيغۇرلارنىڭ دۆلىتى سېتىلغان ئىدى. 1950-يىل 2-ئاينىڭ 14-كۈنى رۇس بىلەن، يەنى ستالىن بىلەن ماۋزېدۇڭ ئوتتۇرىسىدا ئىمزالانغان شەرتنامە. 1945-يىل 2-ئاينىڭ 11-كۈنىدىن 14-كۈنىگە ئېچىلغان يارتا كېلىشىمى ۋە شۇنىڭدىن كېيىن 8-ئاينىڭ 14-كۈنى موسكۋادا ئېچىلغان رۇس-خىتاي خەلقئارا يىغىنى ۋە ئىمزالانغان رۇس-خىتاي شەرتنامىسى، ھەممىسى ئۇيغۇرىستاننىڭ كېلەچىكى، ئۇيغۇرىستاننىڭ مۇستەقىللىقى ۋە مۇستەقىل دۆلەتنى مۇنقەرز قىلىش، خىتايغا قوشۇپ بېرىش، ستالىن بىلەن خىتاينى ئىتتىپاقلاشتۇرۇش ۋە شۇ ئارقىلىق ياپونىيەگە تاجاۋۇزچىلىقىغا، ياپونىيەگە تاقابىل تۇرۇش ۋە ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇشنىڭ سىياسىي مەقسەتلىرى ئۈچۈن قۇربان قىلىنغانىدى. ئەمدىلىكتە ۋاقىت يەتتى. بىز ئۇيغۇر خەلقى ئامېرىكا خەلقىدىن، دۇنيانىڭ ۋىجدانى ئاتالغان ئامېرىكا دۆلىتىنىڭ خەلقىدىن شۇنى تەلەپ قىلىمىزكى، خەلقئارا جەمئىيەت بىزنىڭ شۇ ۋاقىتتىكى دۆلىتىمىزنى، ئۇيغۇرلار قۇرغان دۆلەتنى ھەقلىق يوسۇندا ستالىننىڭ قولىدىن ياكى ھازىرقى ۋلادىمىر پۇتىننىڭ قولىدىن ئېلىپ، ئۇيغۇرلارنىڭ قولىغا قايتۇرۇپ بېرىشى كېرەك. خىتاي ھۆكۈمىتىگە، رەئىس شى جىنپىڭغا ئېيتىدىغان سۆزىمىزمۇ شۇكى، ئارخىپنى ئېچىڭ، ھۆرمەتلىك رەئىس شى جىنپىڭ. مەسىلەن، 1949-يىلى 1-ئاينىڭ 31-كۈنى شىبەيپودا شۇ ۋاقىتتىكى رۇسىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى مولوتوف بىلەن ماۋزېدۇڭ ئوتتۇرىسىدا تۈزۈلگەن سۆھبەت، ئۆتكۈزۈلگەن سۆھبەت، ئۇيغۇر ئىنقىلابىنى قانداق بىر تەرەپ قىلىش توغرىسىدىكى سۆھبەت، ئۇيغۇرنىڭ داھىيسى ئەخمەتجان قاسىمىنى قانداق بىر تەرەپ قىلىش توغرىسىدىكى سۆھبەتلەرنىڭ ھەممىسىنى، بۇ ئارخىپنى پۈتۈن دۇنياغا ئاشكارىلىشىڭىزنى ئۈمىد قىلىمىز، ھۆرمەتلىك شى جىنپىڭ، رەئىس شى جىنپىڭ ئەپەندى. بىز ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىدە كېيىنكى 50 يىللىق ئىستراتېگىيەلىك مۇناسىۋەتنىڭ ياكى دۆلەتلەر مۇناسىۋىتىنىڭ ناھايىتى ياخشى نەتىجىلەر بىلەن تۇرغۇزۇلۇشىنى يا ناھايىتى ياخشى نەتىجىلەر بىلەن ئاخىرلىشىشىنى ئۈمىد قىلىمىز. بىزنىڭ تەلىپىمىز شۇكەنكى، بىز ئاللىقاچان پىرېزىدېنت، سابىق پىرېزىدېنت بۇش ھۆكۈمىتى ئاقسارايغا بۇ تەلەپنى يېزىپ كىرگۈزگەن ئىدۇق. يەنى ئۇيغۇرلار 1944-يىلى ئۈچىنچى قېتىم قۇرۇلغان جۇمھۇرىيىتىنى، مەسىلەن، ستالىننىڭ قولى بىلەن سېتىلغان جۇمھۇرىيەتنى ئەسلىگە كەلتۈرمەكچى بولۇۋاتىدۇ. بۇنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت رەھبەرلىرىنىڭ سەمىگە سېلىپ قويۇشنى لايىق تاپتۇق، دەپ خەت يازغان ئىدۇق. بۇنىڭدىن پىرېزىدېنت، سابىق پىرېزىدېنت بۇش ئەپەندىنىڭ خەۋىرى بار. بۇ يىل، ئۆتكەن يىلى 7-ئايدا ئامېرىكىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ مەملىكەتلىك قۇرۇلتىيىدا تىبەت مەسىلىسى بىلەن شىنجاڭ مەسىلىسى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ مەملىكەتلىك قۇرۇلتىيىدا باش پروگراممىغا كىرگۈزۈلدى. بىز شۇنىڭدىن خوش بولدۇق. ئامېرىكا خەلقى شۇ ۋاقىتتىن باشلاپلا ئەمەس، ئامېرىكا خەلقى قاچانكى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقى ۋە ئۇيغۇرلارنىڭ سىياسىي تەقدىرى ۋە ھاياتىغا كۆڭۈل بۆلۈشكە باشلىغاندىن باشلاپ، ئامېرىكا خەلقىگە رەھمەت ئېيتىپ، ئامېرىكا خەلقىدىن